درود میگویم به کل شما همدیاران عزیز، دوستداران صنعت ملی، علاقمندان هنر والای هنرمندان اصیل مملکت. این برنامه نبض نوا هست. منظور شما خاطررسان میکنیم که به مهمانی برنامه ما تشریف آوردند بانوی پرهنر، ستاره درخشان، نفر صاحب استعداد و موفق مدینه اغنظور. خوش آمدید به استودیو برنامه نبض نوا. شبتان بخیر باشد. تشکر زیاد. سلامت باشید. خب مدینه بانو، این حالی که بیننده های سرشمار برنامه نبض نوا ما و شما رو تماشا دارن، فکر میکنیم که البته که تشنه ترانه های شما هستند. میخوام که آغاز برنامه با یکی از سرودهایتان صورت گیرد، اما زنده. ای جان و دلم، جان و دلم، جان و دلم، جان و دل من فدای تو، جان و دلم، جان و دل من اگر توی، جان و دلم، به جان و دلم مکن ایا جان و دلم. بهترین، تشکر. بسیار صدای فورا. فکر میکنم که بیننده های عزیز از این اجرای شما خیلی خوشحال شدند و البته که تا به آخر ما و شما رو تماشا میکنن. خب شروع میکنیم. مدینه بانو، در مورد بند و بست ترانه هایی که در انجام سال 2019 و آغاز سال 2020 اجرا کردید، چی نگاهی دارید و تفاوت آنها را از دیگر ترانه هایتان در چی میبینید؟ با فکرم سرودهایی که در سال 2019 و آغاز 2020 اجرا کردم، مخلصانم آن را قبول کردم و من از این خیلی خرسندم. اولین ترانه‌ای که شما اجرا کردید کدام است؟ ترانه ایاریار. ایاریار. بعد این ترانه کدامش رو اجرا کردید؟ با فکرم برقصیم، عشق من بیا برقصیم که هنوز نیمه شب است، خوشیم شب ما تنها رقص از رقص. یعنی من میخوام بفهمم که این ترانه رو خودی شما اجرا کردید؟ بله. آیا اون کسی اجرا کرده است یا نه؟ تنها من نه. این سرود خلقی. مدینه بانو، من فکر میکنم که سرودی که شما را مشهور کرد این سرود با عنوان ایاریار است. بله. و میخوام از پیشنهاد و محتوا و همچنین از بند و بست آهنگیان بهر ما و بهر بیننده های عزیز تلویزیون شهنواز کمی حرف بزنید. این سرود از اپرای دمیر دوست محمدов قشلاق طلایی گرفته شده است و از بس که این سرود با من خیلی معقول شد، من این سرود را با شکل استرادی سراییدم. یکمین بار این سرود را من در سال 2017 به مناسبت روز استقلال تاجیکستان سراییدم و مردم این سرود را خوش قبول کرد. بهترین. کی پیشنهاد کرد که شما محض همین ترانه را اجرا کنید؟ من خودم. من این سرود را در تئاتر اپرا و بالت شنیدم و با من خیلی معقول شد این سرود. و پیوسته اینه که کوشش کردید که محض از همین ترانه را با سبک خود زمزمه کنید. بله. خیلی خوب. مدینه، من فکر میکنم که شما در ژانرهای گوناگون موسیقی مهارت سرودخوانی دارید. بله؟ اصلا چی دشواری دارد؟ یعنی که اگر استعداد باشد دشوار نیست. اصلا برای مدینه مشکل نیست در ژانرهای مثلا مختلف اجرا کردن سرود. مثلا در ژانر اپرا خیلی مشکل است. خیلی مشکل. در ژانر شش مقام مقام باید باشد، دیاپازون باید کلام باشد. خب در دیگر ژانرها چی؟ ژانری با فکرم فلک با من خیلی مشکل است. من نمیتونم خواندم. نمیتونم. برای هم خود رو مثلا سنجیده اید یا نه؟ نه. حتما. خب تشکر. زندگی باغ و بهارش مادر است، آفتاب و چشمسارش مادر است. هر کی نبینید در دنیا سربلند، اولین آموزگارش مادر است. فهمیدم بخوام که مقام منزلت مادر در ایجادیات مدینه بانو چی نقشه دارد؟ افسوس که تا حالا من در وصف مادر سرود نسراییدم. ولی نقشه دارم که در آینده حتما سرود برای مادر میسرایم.
маҳорати олӣ, дарки маънӣ ва инчунин симои зебо. мехоҳам фаҳмам ки дар машҳурияти ҳунарманд кадоме аз ин гуфтаҳо нақш мебозад? ба фикрам барои машҳур шудани ҳунарманд хуб, ҳамаи ин нозукиҳо заруранд. ҳама ин гуфтаҳо. Ҳамаи хуб, гуфтаҳо. чӣ ки мушоҳида мекунем шумо яъне ки дар мавзӯъҳои гуногун тарона иҷро кардаед, аммо дар мавзӯи ишқ бештар аст. сабаб дар чӣ аст? ба фикрам ҳар одам дар зиндагӣ дарди дил дорад ва манам доштам. бале, ҳама сурудои ман бештар ошиқӣ ҳаст. Ошиқӣ. Мадина ошиқ аст. ошиқи ватан. Ошиқи ватан. ошиқи модар. Ошиқи модар. ошиқ ба зиндагӣ. Бале. хуб, Мадина Бону, дар барнома як бахш аст зери унвони ҳозир ҷавоб. ҳар қаҳрамоне ки ба барномаи мо ташриф меоранд, албатта ки дар бахши мазкур ширкат меварзанд. яъне ки саволҳое ки ба шумо пешниҳод мекунем душворӣ надорад. хуб, омода бошед, шурӯъ мекунем ба саволи нахустин. Мадина, дар маҷмӯъ чанд тарона иҷро кардед? Ба фикрам бисёр. зиёда аз 20. ташаккур. саволи дигар. суруди бирақсемро ба ду тарз иҷро кардан метавонед? Ба кадом жанр? фикр мекунам ба жанри шашмақон ва сабки худи шумо мехонед. аввал ба сабки худатон шурӯъ мекунем. марамад. ишқи ман биё бирақсем ки ҳанӯз ними шаб аст, хушим шаби моҳ танҳо рақс аз рақс. беҳтарин. хуб, ба жанри шашмақон. мушфиқӣ, ошкорсуханӣ ва қавӣ будан, ин гуфтаҳо ба шумо наздикӣ доранд? Бале. хуб, масалан шумо ошкор сухан мегӯед? Бале, дорам. хуб, шумо дар кадом ҳолат озод сухан мекунед? меҳрубон ҳастед? дар хона ва ёки дар кор? Бале, ман меҳрубон ҳастам. меҳрубон. дар хона? Дар хона, ҳама ҷо. дар ҷои кор? Бале. варзиш, саёҳат, сафар, ин гуфтаҳо ба шумо наздикӣ доранд? Бале. хуб, ба давидан? моривои сеҳарбавӣ? хуб, сафар карданро дӯст медоред? Бале. лекин аз самолёт ман метарсам. ҳавопаймо? беҳад метарсам ки. Мадина Бону, дар се жанри мусиқӣ суруд хондан метавонед? Бале. масалан дар опера? метавонам. хуб, марамад. Kom jobam bidno karo me pjokebel пухтани таомҳои миллӣ, иҷрои суруд ба се забони ғайр, ин гуфтаҳоро аз удааш мебароед? пухтани таомҳои миллӣ, иҷрои суруд, яъне ки замзамаи суруд бо забонҳои ғайр, яъне хориҷӣ. масалан кадом нави таомҳоро мепазед? ман ту метавонам. хуб. пухтан шакароб, қурутоб. боз? яке дар вақти пухтани таомҳо фақат суруд мехонед? не. гоҳ-гоҳ мешавад ки суруд хонед? бале, мешавад. хуб, дар кадом ҳолатҳо? субҳгоҳӣ, шом ёки шаб? шом. ба кадом забонҳои хориҷӣ суруд иҷро карда метавонед? ба забони японӣ, ба забони англисӣ, ба забони франсузӣ, ба забони испанӣ. мехоҳам як порча бо забони англисӣ иҷро кунед. хуб, марҳамат. They say, oh my God, I see the way you shine. Take your hand, my dear, and place them both in mine. Мадина, ба чӣ бештар алоқамандӣ доред? китоб хондан. китоб хондан. бисёр китобҳо мехонам. чӣ бароятон бештар муҳим аст дар зиндагӣ? барои ман саломатӣ муҳим аст. саломатӣ. бале. мегӯянд Мадина бештар кӯмак мекунад, дуруст аст? бале. ба ки? ба кӯдакон. ниёзмандон? бале. хуб, ташаккур.
مدینه بانو ما این حال شما رو میسنجیم، یعنی 4 مصرع رو ما قرائت میکنیم، شما در حال به طور سرود زمزمه میکنید. فرزند دوام عمر انسان باشد، نیروی دل و حلاوت جان باشد، مادر چو درخت است در این باغ جهان، بگذار که میوه‌اش فراوان باشد. خب مرحبا. فرزند دوام عمر انسان باشد، نیروی دل و حلاوت جان باشد، مادر چو درخت است در این باغ جهان، بگذار که میوه‌اش فراوان باشد. با شما ایثار سپاس برای اجرای این ترانه چی گفتن در انجام برنامه بهر مخلصان خویش؟ برای مخلصان عزیزم سلامتی، خوشبختی و خانه آبادی تمنا دارم. تشکر بار دیگه، خوش آمدید. سلامت باشید. بیننده های عزیز و ارجمند، به شما خاطر رسان میکنیم که در مهمانی برنامه ما حضور داشتند بانوی پرهنر مدینه اغنظرова. در همینجا برنامه ما خاتمه مییابد. خیر.